بھراوا وت وونٹیں توں ہر ڳئیں۔ ہر ڳئے اساں؟ ہر ڳئے گودا۔ اتھاں گودا اے بندیں دا غذا ہے، گھوڑیں دا غذا ہے؟ بندیاں دا غذا ہے۔ ہیں؟ اے بھرا تاں تے گھوڑیاں کھوینا۔ السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں ذوالفقار تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل زلفے ولاگ۔ دوستو، اساں آئے کھڑے ہیں پٹھان ہوٹل تے، اساں ویندے پئے ہیں ملتان۔ کیوں ملک نذیر، کتھاں ویندے پئے ہیں؟ ملتان ویندے پئے ہیں، دوستاں کوں ملݨ۔ اساں ویندے پئے ہیں اپݨے دوستاں کوں ملݨ، یاسر بھائی اور صفدر بھائی کوں ملݨ۔ تے دوستیں ساکوں سݙوائے، اساں اڄ ویندے پئے ہیں ملتان۔ اڄ تہاکوں ملتان دا ماحول ݙکھیسوں اور دوستیں نال ملویسوں۔ مرشد اجو شاہ گودا، اڄ توں ساݙے نال کائنی، ساکوں مزہ نہیں آندا پیا، بڑا تیکوں مس کرݨے پئے گودا۔ تیݙی زندگی دی خیر ہووے۔ دوستو، اڄ ساݙا مرشد کائنی، ساکوں مزہ سروں نہیں آندا پیا۔ مرشد نال ہوندے ساکوں چس آئی ونڄݨی ہے۔ تے مرشد اڄ بزی آ، اساں ملتان ویندے پئے ہیں، وت تہاکوں ماحول ݙکھیسوں، جڑے رہسو ویڈیو نال۔ جو بندہ ساݙے چینل تے نواں ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرو چا، تے ولا کرݨے مزیدار ویڈیو شروع۔ پوزیشن which آ ڳئے، لوکار پا گھدی ہے، اساں واسکٹ پا گھدی ہے، تے وت اساں جلدے پئے ہیں، جڑے رہسو ویڈیو نال۔ ویڈیو کمال، محبت، وی آئی پی ماحول بݨݨ والا ہے، وت چس چس۔ اے سئیں پٹھان ہوٹل ہی وے سئیں۔ کاشو خان، توں اتھاں کیا کرݨ آکھݨا ہے؟ بھیا، میں آیا، میں اتھاں جاب واسطے اپلائی کیتی ہے۔ اچھا۔ میں اوندے آیا ودا انٹرویو واسطے۔ صحیح۔ لیکن انٹرویو دا اے حال ہے، اللہ پاک خیر کرے، سویرے دا ساکوں لائن اچ کھڑے ہی کھڑے۔ اڄ کل کتھاں نوکریاں ملدیاں، بے روزگاری عروج تے ہے۔ تے بس اے ݙیکھا، اے تہاݙے سامݨے رش ہے، سسٹم تہاݙے، بس اللہ پاک خیر کرے، دعا کرے ساݙے واسطے۔ ساݙی دعا ہے یار، اللہ تیکوں فتح ݙیوے۔ ہاں، ہاں۔ اچھا دوستو، اے ہے ساݙا کزن، تے اساں ویندے پئے سے ملتان تے ݙٹھے سے روڈ دے اتے کھڑا تھی، اساں کہ کیا پریشانی ہے، کیا مسئلہ، کیوں کھڑے تھیا؟ تے انہیں ول ݙسے بھئی اساں آئے ودے نوکری واسطے، تے کوئی اتھاں انٹرویو ݙیوݨے نے، تے دعا کریسو انہیں دی نوکری پکی تھی ونڄے۔ تے اے تہاکوں ݙکھیندے پئے، اے ساری عوام آئی ودی ہے اتھاں انٹرویو ݙیوݨ۔ جوان ویندا پئے سی، گیٹ کھل ڳئے تے وت اساں وی جلدے پئے، اڳوں تہاکوں ماحول ݙکھیندے جلدے۔ ہرکا اساں ہیڈ محمد والے تے پہنچ ڳئے ہیں تے اتھوں دا تہاکوں ماحول ݙکھیندے پئے ہیں۔ تے ایݙو ہک جوان ایݙو لڳے ودن، تہاکوں او وی ݙکھیندے ہیں، پکنک مناوݨ آئے ودن، اتھاں مچھی پکیندے پئن پل دے تلے، او تہاکوں ماحول وی ݙکھیندے ہیں۔ ملک نذیر ویڈیو بݨاوݨ دے چکر اچ ہے تے لفٹ سروں نہیں کرویندا پیا ساکوں، کیا مسئلہ ہے یار، پتہ نہیں کیا رولا ہے یار۔ ماحول کوں ݙیکھ کے جیڑھا نا چس آئی کھڑی ایݙے ݙیکھݨ۔ تاں میں کہیا صحیح بݨا کے نوں ویڈیو۔ اچھا دوستو، اڄ ہوا ٹھڈی ٹھڈی گھلی کھڑی ہے، مٹھی مٹھی، چس آندی پئی ہے یار۔ آئے ہیں ہیڈ محمد والے تے۔ تے اے ݙیکھو تساں تلو، اے جوان پکنک منیندے پئن، تہاکوں زوم کر کے ݙکھیندے ہیں۔ اے چاچا اوئے! ہتھ ہلا ݙے، ہتھ ہلا ݙے گودا۔ ایویں پیا۔ اساں آؤں، کھویسو؟ ہیں سئیں؟ چاچا آہدے آؤ، آؤ، موسٹ welcome. تے پروں ݙیکھو سئیں ٻکریاں چھیڑی ودے جوان۔ ایویں نہ پوے، تہاکوں زوم کر کے ݙکھیندے ہیں۔ اے ݙیکھ سڳدے وے تساں۔ تے ملک صاحب ایݙو ݙیکھو سئیں، ویڈیو بݨاوݨ دے چکر اچ۔ تے اے ساݙا اے موٹر سائیکل ہی وے سئیں، جیندے اتے اساں سوار تھئے ودے۔ اتھاں کھڑائی ویندے توں۔ تساں ایویں 5، 10 منٹ کھڑو، میں کڈیالو ہسپتال ہݨ آئے کھڑے ہیں گیٹ دے اتے۔ صحیح۔ دوائی گھن گھنوں بس، ول پچھے سنگت دوستاں کوں ملدے ہیں جل کے۔ تے نذیر ہݨ ول آئے رے دوائی گھن کے۔ ملک اڄ ݙتی سزا ہی وی ملک۔ اڄ سزا ݙتی وی یار۔ رش فل ہے، فل رش ہے۔ دوائی گھن آئے وے؟ دوائی شوائی گھن گھدی ہے ہݨ۔ اچھا دوستو، ہݨ ملک صاحب دوائی گھن آئن تے اساں ول جلدے پئے ہیں یاسر بھائی کولو۔ تے او ساݙی انتظار کرݨ کھڑن 9 نمبر چنگی تے، تے اساں ول جلدے ہیں، تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ جڑے رہسو ویڈیو نال۔ جی ملک نذیر ساکوں بابا سیل کرویندا ودے، فلائی اوور تے چڑھائی ودے، چس آندی پئی گودا۔ وݙا ماحول ہی وے گودا۔ یورپ دا شہر پھرویندا پئے اڄ۔ دوستو، اساں پہنچ چکے ہیں 9 نمبر چنگی۔ تے اے اتھوں دا ماحول ہی وے 9 نمبر دا۔ فائنلی دوستو، اے ساݙا یاسر بھرا ایݙو آیا کھڑے۔ تے اے جوان ہے، اساں کیا سݨے وݙے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ وسدے رہو، آباد ہو۔ امن ہے، سکون ہے۔ یہ ہو بھائی۔ خوش۔ یار، میں تو انتظار کر کر کے مردا ہاں۔ ݙاڈھی انتظار کیتی ہے تاں۔ السلام علیکم۔ یہ بھائی جان ٹھیک ہے؟ الحمدللہ بھائی جان۔ زلفی بھائی دے فینز سارے ٹھیک ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ موسٹ موسٹ welcome Zulfi بھائی۔ اس کے بعد دوستو، اساں ول موٹر سائیکل تے چڑھ ڳئے ہیں۔ تے بس ساکوں پتہ نہیں دوست ساݙا کتھاں گھدی ویندے۔ ݙسیسو یار، دوستیں کوں، ویوریں کوں۔ فین ہو سر۔ ہائے۔ تو محبت والا بندہ ہے، تیرے فین ٻہوں ہیں۔ ملک نذیر، اڄ کتھائیں وڄاویں نہ کتا۔ نہیں وڄدا۔ کتھے کون سا ہوتا ہے؟ ہاں سردار جی، کیا حال ہے تیرے؟ بچو، بیٹھی وے۔ یاسر، کتھاں، کتھاں؟ ایندے نال کر یار، کیا ہے؟ اچھا یار، یہ آپ کو شعر سنائے گا۔ ہاں، شعر سناؤ۔ کون سا شعر؟ وہ والا، آج عمران خان والا سنایا۔ اچھا، عمران خان والا۔ وائرل ہو جاؤ گیا۔ ہاں، کون سا؟ دال مونگی والا؟ ہاں، دال مونگی والا۔ اچھا، دال مونگی دا کم تسلی دا، آٹا پاݨی مول۔ شہباز والا مار۔ ہاں بھائی۔ بس۔ اے سارے دوست آ ڳئے جنہیں دا ساکوں انتظار ہے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ جناب محترم۔ خیر ہے، ٹھیک ہو؟ زلفی بھائی، میکوں والی اجازت۔ خیر ہے بھیا، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ السلام علیکم۔ جناب، کیا حال ہے؟ خیر خیریت، طبیعت ٹھیک ہے؟ دوستو، ساکوں جنہاں انتظار ہے، او آ ڳئے ہن۔ تے اے ساݙے ٻہوں وݙے فین ہن، ساݙی ویڈیو باقاعدگی نال ݙیہدن۔ ݙسیسو بھیا۔ جی سئیں، ماشاءاللہ ذوالفقار بھائی ہوݨی انتہائی اچھے سارے دوست ہن، پیارے دوست ہن، اسپیشل اڄ ملتان آئے ودن۔ تاں انہاں the channel ہی ماشاءاللہ ٻہوں ہی اچھا چینل ہے، بڑے اچھے ولاگ بݨیندن۔ انہاں کوں سبسکرائب کرو، اے بڑے محبت کرݨ والے بندے ہن۔ مہربانی بھیا۔ فائنلی دوستو، ساݙا دوست آ ڳئے۔ تے ویڈیو ٻہوں لمبی تھی ڳئی ہے، تے اڳلی ویڈیو تہاکوں ولا ٻئی ݙکھیسوں نیکسٹ۔ تے ایں ویڈیو دا اساں اینڈ کرݨے پئے ہیں۔ تے ملسوں اڳلے نویں ولاگ نال۔ تب کے لیے ہمیں دو اجازتاں، اللہ حافظ۔